السلام علیکم پیارے دوستو، اگر آپ کو ہماری ویڈیوز پسند آ رہی ہیں تو ہماری ویڈیوز کو ضرور لائک کریں اور ہمارے چینل کو ضرور سبسکرائب کریں، جزاک اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ورفعنا لک ذکرک، صدق اللہ العظیم۔ معزز سامعین، السلام علیکم۔ انتہائی دلی عطا گرائیاں نال میں میزبان محفل بھائی زمان صاحب اور انہاں تمام احباب رفقہ کار نو مبارکباد پیش کرنا، جنہاں نے اس محبوب دی محفل سجائی ہے۔ جدی محفل سجاون نال بندہ آپ بھی سج جاندا ہے تو دا اگلا جہان بھی سج جاندا ہے۔ سادات کرم جلوہ گر ہیں، پیرے عظام بھی میرے اور تہاڈے اندر موجود ہیں، اس محفل دا حسن ہے۔ اور میں بڑی جویں پہنچیا، مینوں پتہ ہے ہوں اس خطاب کی ضرورت نہیں کہ میں کیویں پہنچیا، لیکن بہرحال میں سائیاں دی مہربانی نال پہنچ گیا۔ اگے بھائی کرام دا بیان کردے پے سن کہ انہوں نے بلی زندہ کی تھی، تے کسے نے کچھ کیا، کسے نے کچھ کیا، بہت ساری گلیں جی میں دہرانا نہیں چاہتا۔ تے پر ساری اتنی کرامت ہی بڑی ہے جی سن بلا گتی ہے، تو یہ بھی بلاونا بھی انہوں نے کرامت گھٹ نہیں جی، یہ بول پائے تو سمجھو یہ بھی کرامت ہے، کیونکہ مردے بلاونے ولیاں دا کام ہے۔ تو جڑا بندہ اس محفل آ جاتا ہے وہ مائیں مویا بھی ہوئے تو جی پاؤں، وہ دلوں زندہ ہو جاتا ہے۔ تے جے ولی دی بارگاہ وچ گلاں تو بڑیاں نے، لیکن جتھے خضر علیہ السلام نے ملنا ہا اتھے مچھلی زندہ ہو گئی ہیں، تے تسی تو پھر بھی مصطفیٰ دے غلام بیٹھے ہو، امتی ہو سرکار دے، جنہوں فخر ہے اس گل تے، جنہوں ناز ہے اس گل تے کہ بڑی قسمت والا بندہ میں کہ میں حضور دی امت وچ ہوں۔ وہ بندہ درود پاک پڑھے جنہوں اپنی قسمت تے ناز ہے۔ صلی اللہ علیہ، صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ ذرا محبت نہ پڑھو، صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ درود پاک پڑھن وچ میں کچھ بندے نے کنجوسی کیتی ہے، یہ جو بندے اگر مکے بدے ہو کیوں کٹائی دے، اتنے بھی خیال آ جائے نا بھائی آج تو مکے بنے ہیں پر میرا تو اپنے چک کا بھی چنگا لگے ہوا، نہیں سمجھے گا لو دھیان اتنے گیا ہوتا ہے، جن کا دھیان مکے تے مدینے تے ادھر دے پاک پڑے۔ صلی اللہ علیہ، ہاں اللہ پاک او لوگ پسند کر لے، اللہ پاک او لوگ پسند کر لے جنہ وچ سرکار دی چاہی، اللہ پاک او لوگ پسند کر لے جنہ وچ سرکار دی چاہی، میرے نبی تو منگیا ساریاں نے پاویں منگتا تے پاویں شاہ،
मेरे नबी तो मंगिया सारिया ने भावे मंगता ते भावे शाह दिन हशर दे हाकिम यूसुफ दी रुखे यार ते फकत निगाहें ओदे कजिया ओदे कजिया यार कजी गए नित्ते ऐबियां दी कोई वा ओदे कजिया यार कजी गए नते ऐबियां दी कोई वाह है जड़ा मन हाथ उठा के सुभान अल्लाह कहे भी साड़ी कोई वाह ऐसी जो हजूर मेहरबानी ना करन ओदे कजिया यार कजी गए नते ऐबियां दी कोई वाह है नित्ते ऐबियां दी बलगन लुला बिकमाले कशफत दुजा बे जमाले हसुनत जमीओ खिसाल ही मोहब्बत वाला बोले सल्लू अले वाले ही थोड़ा जौक भी ते उन्हें ही पता लगने मैं वा आले ही दे हवाले करुबाई सुनान लगा जी अल्लाह पाक ने दीन बचावन लई कोई बाज हुसैन दे चुने आई नहीं अल्लाह पाक ने दीन बचावन लई कोई बाज हुसैन दे चुने आई नहीं इस ज़िबह अजीम दे सुफने नू किसे वांग हुसैन दे बुने आई नहीं इस ज़िबह अजीम दे सुफने नू किसे वांग हुसैन दे बुने आई नहीं किनू गल लाने किनू नहीं लाना नहीं लाना किनू किनू गल लाने किनू नहीं लाना पानी लजदा सखी ने पुणे नहीं तेनू होती तेनू होती कदर तिलावत दी तू कुरान हुसैन तो सुने नहीं तेनू होती कदर तिलावत दी तू कुरान हुसैन तो सुने ही नहीं सल्लो अलैहि वालेहि सल्लो अलैहि वालेहि अल्लाह पाक ने दीन बचावन लई कोई बाज हुसैन दे चुने ही नहीं हाथ उठा के जेड़ा बंदा मान गया कि हुसैन तो अलावा अल्लाह ने किसी ने चुनिया नहीं वो बंदा ढिला ना पवे हाँ अल्लाह पाक ने दीन बचावन लई कोई बाज हुसैन दे चुने ही नहीं हजरात एक ऐलान सुन लो नात सुन लो तेरी मेहरबानी है बच्चों ना मैं बच्चों के वस का रोक है तो ना सुन सकेंगे ये वड्डियां की जिम्मेदारी है तो वड्डा वो होंदा है जिहड़ा दिल च हजूर नू वड्डा समझदा है उंज भावें सारे छोटे ने माशाल्लाह अगे तो ठीक बैठे सी मैं फिर दोबारा रवाई पढ़ना पाया तुसा बड़ी जाया किया शेर नू मैं दोबारा पढ़ के वेखना तुसी किन्ने हाजिर बैठे
अल्लाह पाक ने दीन बचाण लई कोई बाज हुसैन दे चुने आई नहीं। इस ज़िबह अजीम दे सुफने नू किसे वांग हुसैन दे बुने आई नहीं। किन्नू गल लाने किन्नू नहीं लाना पानी लजदा सखी ने पुणे नहीं। तैनू होती तैनू होती कदर तिलावत दी तू कुरान हुसैन तो सुने आई। तैनू होती कदर तिलावत दी तू कुरान हुसैन तो सुने नहीं। हजरत तुसा हुसैन की तारीफ चुके गवाही सुनी। जिड़े मुख सरकार दा वेख सकन अल्लाह पाक नैन च देवे। जेड़े मुख सरकार दा मैं केड़ी वड्डी दुआ मंगी है। जेड़े मुख सरकार दा वेख सकन अल्लाह पाक उनैन च देवे। दुख उन्हनु कदी नहीं छू सकदे रब जिन्हानु चैन च दे। असा ताज ते तख्त नु की करना रब ओदी ना लैन च देवे। वो हाकिम बन दे हाकिम जिन्नू इज्जत हुसैन च दे। वो हाकिम बन दे हाकिम जिन्नू इज्जत हुसैन च दे। वे सल्लु अलैहि वालिहि सल्लु अलैहि वालिहि। कोई मैं उर्दू कलाम नहीं सी पढ़ना चाहता लेकिन जो मैं बैठा आके तो बस एक कलाम की फरमाइश हुई शाह साहब की तरफों पर कलाम लाजमी पढ़ना है तो है उर्दू में। चलो एक मैं शेर मतला और एक अंतरा पढ़ के वेखना जे तो हाजिर हो तो फिर अगला शेर वरना फिर सारा पंजाबी। नमाज़े नमाज़े इश्क़े आमद को नमाज़े इश्क़े आमद को अदा करना ज़रूरी है। नमाज़े इश्क़े आमद को अदा करना हाथ उठा के कहना ज़रूरी है ताकि सब की गवाही हो जाए। नमाज़े इश्क़े आमद को अदा करना ज़रूरी है। नमाज़े इश्क़ अहमद को अदा करना ज़रूरी है। सुनो लोगो मोहम्मद से वफा करना ज़रूरी है। सुनो लोगो मोहम्मद से हाथ उठा के गवाही दो वफा करना
ضروری ہے کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں سنو لوگو محمد سے وفا کرنا ضروری ہے سنو لوگو محمد سے وفا کرنا ضروری ہے اہل سٹیج اہل پنڈال نماز عشق احمد کو ادا کرنا ضروری ہے سنو لوگو محمد سے وفا کرنا ضروری ہے اگر یہ شعر نہیں سنیا تو پوری حاضری چ کچھ نہیں سنیا مودت کا تقاضا ہے چلو جڑے جانتے ہیں وہ تو سبحان اللہ میں کی کہہ گیا مودت کا تقاضا ہے کہو اپنی نگاہوں سے مودت کا تقاضا ہے کہو اپنی نگاہوں سے کیا کہو نبی کے سارے آنگن کا حیا کرنا ضروری ہے نبی کے سارے آنگن کا حیا کرنا جنہوں پسند گل آئی ہو چکے ہاتھ حیا کرنا ضروری ہے نبی کے ساتھ مودت کا تقاضا ہے کہو اپنی نگاہوں سے نبی کے سارے آنگن کا حیا کرنا ضروری ہے ہاں لٹا کے گھر کا گھر سارا کہاں شبیر نے یارو سخی ابن سخی ہوں میں پتہ نہیں کون سمجھے گا سخی میں خود بھی سخی ہاں تے پتر بھی سخی دا سخی ابن سخی ہوں میں سخا کرنا ضروری ہے سخی ابن سخی ہوں میں سخا کرنا ضروری ہے سنو لوگ سنو اب وہ شعر سنا رہا ہوں ٹھیک ہے حضرات ہوں چہرے تو پتہ لگے گا کہ کیڑے بندے نو کئی شاہ دی بھوک ہے میرے مولا نو جدو ابن ملجم نے وار کیتا علی والے دی نظر جدو علی پاک نو شہید کرن لگے ہیں جس بندے نے وار کیتا او دا نام عبد الرحمان بن ملجم تو جو ہے اس نے جدو وار کیتا آخر وہ پھڑیا گیا جدو پھڑیا گیا تو مولا دی بارگاہ چ لیندا گیا آپ نے فرمایا اس تو پوچھو انو پیاس لگی ہونی ہے انو کوئی شربت وغیرہ پلاؤ پتہ نہیں تو کی سنتا پیا میں تو کہ علی دا قاتل ہے تے علی دی بارگاہ چایا کھڑا دوبارہ پکڑی کے تے مولا علی پوچھ رہے نے دا پتہ کرو انہوں کوئی شربت شربت پلاؤ اور شیر سن درا ہاں ہاں میرے میرے مولا علی بولے میرے قاتل کو دو شربت میرے مولا علی بولے میرے قاتل کو دو شربت
बुरे के साथ भी देखो भला करना जरूरी है, बुरे के साथ भी देखो भला करना जरूरी है। हाँ सुनो लोगो मोहम्मद से वफा करना जरूरी है, जरूरी है, जरूरी है।